الذي بنعمته تتم صالحات حمد و ثنا شكر تعريف الله تعالى قدر بس الله تعالى معبود برحق الله تعالى شو اسارني المشكل كشات حاجت روا درود و سلام سن رسول اكرم صلى الله عليه وسلم ذات مبارك ام سن رهبر اعظم سن مرشد كامل ام الله تعالى سوج رحمه للعالمين بنائي الله تعالى سن رحمت سي تم سن فضل و كرم سي تم سن احسان سي اشيش جامع اهل حديث شارتين سرنگر حلقے کمرواری سلیب تراوان اللہ تعالیٰ رحمت سے آج سے زبردست خوشی زبردست مسرت شادمانی آج ہے کونو اسو تم الفاظی اینیت اس کسا خوشی شا اس کسا مسرت شا تم الفاظ ہے کونو اس مرکب ہی کرید کی برحال اظہار شکر خطر تحدیث نعمت خطر یمن باغر نوجوانن یمن گیور نوجوانن سلوٹ کرنے خطر حوصلہ افزائی کرنے خطر شکریہ کرنے خطر کہ یہ تنش جمع گمت اور سانی خطر سے سعادت اس گڑی یہ دن چھ سوین امیر محترم صدر جمعیت اہل دی جموں کشمیر استاد استاد العلماء غلام محمد بٹ صاحب مدنی حفظہ اللہ ورعا یہ دن چھ سوین استاد محترم نائب ناظم اعلی جمعیت اہل دی جموں کشمیر الاستاد محمد سلیم ریشی المدنی حفظہ اللہ یہ دن چھ سوین جمعیت اہل دی جموں کشمیر ناظم تعمیرات محترم محمد یونس صاحب حفظہ اللہ یتن چھ محمد یوسف مولانا محمد یوسف ڈار صاحب جمعیت اہل دی حلقہ کمرواری آرگنائزر صاحب اور یتی شالٹینگ سری گیور مسلمان الحمد یہ حضی سن گیور نوجوان بزرگ یتن چھ جمعیت اہل دی شالٹینگ صدر محترم تہ سن باغرت حوصلہ مند شاگرد محترم نذیر صاحب اچینس محنت سرور کران اجمو یتن گڈن دعوت مختصر کلمات خاطر مختصر جامع کلمات خاطر یت عظیم خوشی من یت عظیم موقع پہ تاکہ اس سارے گھس حوصلہ افزائی ان شاء اللہ پنس استاد محترم محترم نائب ناظم اعلیٰ جمعیت اہل جموں کشمیر الاستاد محمد سلیم ریشی صاحب حفظہ اللہ رعا تم کر ان شاء اللہ یت عظیم موقع پہ پن کی عدل کلمات بیان ان شاء اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم وعلی آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا اما بعد اللهم صل علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم اخلص نياتنا لوجهك الكريم اللهم اخلص نياتنا لوجهك الكريم اللهم وفقنا لما تحب وترضاه امين يا رب العالمين لا العالمين رب العالمين لكن قمر واري هندن يا شالتا شالتا لكن قانون لكن توفيق عطا كور كي تم كرن يتن پنه يمن توحيد رباني كتر پن توحید الوہی بول والا خطر یہ مرکز اقیم اللہ تعالیٰ پیش توفیق دہ رات کر خطر محنت مسان بوزان پنس محترم صدر جمعیت اہل دی جموں کشمیر نش ہمو نتو رات کن نتو دہ کن اللہ تعالیٰ کرن یہ بابرکت محنت قبول اللہ تعالیٰ کرن پہ دربار قبول مگر حقیقت یہ زن یہ مسجد آسان یہ سو جائے آسان اس دنیا ساری کو پاکیز ترین جائے آسان اسی لیے مساجد اگر من مانو اس بیت اللہ حقیقت اللہ تعالیٰ سن گھر آسان یہ اللہ تعالیٰ برو احوت زری کران اللہ تعالیٰ برو کن سر نگون گسان اللہ تعالیٰ کرن اس مسجد یہ بنے یہ اخلاص پہ بنیاد پے اللہ تعالیٰ کرن یہ نوجوان ہند بزرگن ہند اخلاص قبول تو ان کرن توفیق عطا ہم کران یم مرکز پہ سو دعوت عام اس دعوت نبی رحمت صلی اللہ علیہ وسلم محمد تام واتن سو دعوت کرنا عام یم کے ذریعے یم امت کن تمام افراد درمیان سہ ملسار تو محبت پید گسجد یہ مرکز پن محبت اشار اشار کے جذب یم مسجد مند گھن سہ پیغام اس پیغام سارے مسلمان تم کن طبقہ سے تعلق آن تھوان تمہ گھ پان ون جوڑن یہ دعوت اس پہ عام گھن جزاکم اللہ خیرن السلام شیخ المشاہد محترم محمد سلیم ریشی صاحب حفظہ اللہ رعا
یم مجیدون مختصر مقصد از بیان کران الله تعالی سمگو الله تعالی کرینم سری دعا قبول مجید بنین الله تعالی باعث رحمت سن خطر بنین باعث ہدایت باعث شفقت باعث پانمن اس خطر مودت ہر مسلمان خطر اخر پر دموس پنس استاد محترم استاد العلماء صدر جمعیت اہل جمهور کشمیر یمن دموس دعوت یم کرن یت عظیم موقع پر پنن عظیم کلمات بیان صدر محترم جمعیت اہل جمهور کشمیر محترم غلام محمد بٹ صاحب حفظه الله ورعاه الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين قال الله عز وجل إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر حمد سنة شمن رب العالمين درود السلام برداد خير الرنام حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم آز يت شار تنكس يت جاي بيت يدن جمع دهده دي جمع كشمير یا عظیم شان جامع مسجد چیوان تعمیر کرن تا امی چھ از ورن سلیب الحمدللہ رب العالمین سن فرض انجام کس زہر تکمیل اور صدر حلقہ قمرواری محترم بلال بن عبداللہ صاحب نون یہ ٹیم مرکزی جمعیت اہلِ دین جموں کشمیر یم میں ہمراہ چھ اس چھ سری مبارک باری دیوان گوڈنک سلام پیش کران تمن نوجوان تمن ہوسٹ بلند سان عزیزن تمو دہ رات آہ کر یت مسجد ہندس ابتدائی صورتس اندر گڑ زمین تلاش کر ام پت فورن مسجد ہند تعمیر شروع کر اللہ تعالیٰ کر پنس دربار اندر قبول اور یہ حوصلہ افزا کت جمعیت اہل جموں کشمیر یل یت نوجوان آسن اس ماشاء اللہ یم رب العالمین سند ہندن دلن اندر رب العالمین سند خوف آن ہندن دلن من محبت آ اسلام محبت آ حضرت رب العالمین سن محبت آ حضرت رسول کریم سن تھی مشتس آبیری کران الحمد للہ یم نوجوان آن قیامت دہ عرش مجید کس سائس تل اس کرو ان شاء اللہ دعا رب العالمین رب العالمین سندس سن ٹیمن یمو یت اندر حصہ نیو زمین حاصل کرنس اندر تات اندر سن کی بزرگ تات اندر سن کی نوجوان تات اندر سن کی ورکر یا تم پرین احباب یمو زن یت اندر بڑا چڑا کر حصہ نیو اہل خیر حضرات یمو پن سرمائی پیش تر بہت ساری دن دعا کر رب العالمین رب العالمین کرنے پنس دربار اندر قبول یہ خوشی ہند آج بیاکھ دہ کہ یل بنیاد یت آخر بہت یا ضرورت بہت یت مسجد شریفس تر ام پہ یہ ترم وقت اندر یت سلیب ہندس مرحلس اندر یت وز یہ باسان یہ بد پہ حوصلہ افزا کت یہ قابل تحسین کت یہ کم مدتس اندر آئی یم بڑ سلیب ہند مرحل پور کر ان شاء اللہ ان قریب آ یمن نوجوان سن بھروس دن قریب ان شاء اللہ تہدین امیدن مطابق مسجد گھر شاندار مسجد تعمیر اور یت رمضان من کرو تھی ان شاء اللہ یہ پن نماز پنس تحجد پن تریویس آت مسجد من یہ ادا کر بس یمس سلیب گڈن پہ یت کن روزن والن مسلمان یم کچھ باوت کران یہ جمعیت اہل جموں کشمیر ووٹ سے یت پہ کنٹرول یہ جمعیت اہل مگر یہ مسجد آقف یت کن سارے مسلمان خطرہ پریت مین یہ دعوت تم گھن یس مسجد رابطہ کریں اور تم گھن یہ نماز پنج قرآن سنت تحت ادا کریں سن مسجد سارے مسلمان خطرہ وقف آسان یہ سن ادار سن علوم شرح ادار مروجہ تعلیم ادار یم سارے مسلمان بچن ہند خطرہ وقف بلا تمیز مسلک ملت تم تک تربیت دان تعلیم دان اتھے پہ بلا مسلک پریت کس مسلمان سہ یت طبقہ سی تعلق تھوان سہ ہس سانہ مسجد اندر ان شاء اللہ پن عبادت ادا کر اکوئی چیز آ تمس سانہ طرف یہ شرکک اجازت دان تک رب العالمین ون ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا
دیم چیز یہ کہ آسی بول بادا سننا کی مبارکان ہوں بدعاتن جد آسی یہ کہ کرافت اجازت تکایزی نبی رحمت صلی اللہ علیہ وسلم بدعات کھران تمو کر منع بدعات کرن اسلام اسمان کا نو کرم کرن اس لیے سنت سہت قرآن مجید نبی انتو فرمودا کن تحت یہ چیز یہ تس انجام انجل جب اہلی جیس آشتا والحان استقبال کرن دیم چیز انشاءاللہ ان قریب کہ یہ دروس قائم کر رہے علماء کرام پر دروس قائم یہ کہ یہ تبلیغ پروگرام قائم کر رہے ہیں یہ سوال سوال اچھت بیشتی اندر امید کرو رب العالمین اس کی دعا کرو رب العالمین اس رب العالمین یہ ساری بیشتی کرنا سے منور رب العالمین یہ وہ آس اندر چاہال کام محنت کر بزرگو اندر لکچو اندر نونی حالو اندر کائنات آگے پنن برنے دیتا قیامت اللہ جچر وعد کرون من منا للہ مسجدن من اللہ لہو بیتن جنت چسے دعا کرن کائنات کے آگے اس حقو کی جمعیت اہلی کی دعا کشمیر کی ہنگی مگر کچک جنوال کائنات کے آگے رب العالم نے ترسے کس کے دنیا مل بدل میں یہ پیل چھ صاحب سروتر منی یہ چھ زیر تکمیر یہ مجید انشاءاللہ یہ چھا ایسی ماشاءاللہ اخروت عظیم ٹیم دیندار ٹیم نوجوان دیندار نوجوان یم تہی بروکن ہین جمعیت اہلی کی جوا کشمیر اخ توسیہ لیٹر ہے بس یہ امید کران یمن کر جو بھرپور معاون اور یہ یمن اکاؤنٹ آسی چاہے جمعیت کے اہلی جس کے اکاؤنٹ پر ترویو یا ذاتی اکاؤنٹ جس کو کھول بتا آسی جمعیت اہلی مسجد ہوں جمعیت اہلی کی جوا کشمیر طرف چھتا اجازت آسا آسن یم اطلاع کران اور یا تو ایسی واسی اطلاع کران تو ہے کہ یمن ڈائریکٹ معاونت کریت اگر کسی آسی یہ گنجائش سیر دنچ سیک دنچ ششتر دنچ اچھی یک بیت پہ پور کھالن انشاءاللہ نا امید گسن نا اہل خیر گسن اس کرو ہم کرن تیتی حاصل انشاءاللہ تو ہے رب العالمین تیمی صدقہ جیریا من جملہ کرو مسلمان ہم خطر دعا ہم زن ان کے پرست کن جائی چھ مسترم ظلم سیتی پیس نیوان بیماری اس من چھ مبتلا رب العالمین پرست ظلم انش کرو آزاد مسلمان کر امن سکون آتا رب العالمین سانن گرد کر امن آمان آتا سانن مسجدن کر سانی بستی کر عالم دنیا کے مسلمانن کر رب العالمین اشکر اخوت پیغام جمعیت اہل جموں کشمیر چھ اتحاد دعوت دیوان رت مسلمان چھ سون بوئے ولیو یو واتسمو بحبل اللہ جمیعا ولا تفرقو ات رج لمو یک وٹے انشاءاللہ اسلام کی کل کرو مضبوط وصلی اللہ علی خیر خلق محمد وعلى آلہ وصحبہ اجمعین خوش تم انتظامی کی شکر گزار پنی یم ٹیم کی شکر گزار یم نو نحال دین شکر گزار یم اسی بار بار دعوت چھ دیوان یم پنن ریٹن پروگرامن مشاہد کر رب العالمین کے نو پنی دربار شکریہ کرم پنی طرف پنی حلق طرف پنی ٹیم کی طرف صدر محترم جمعیت اہلی جموں کشمیر یم چھ ہمیشہ پنن دست شفقت ہاوان اللہ تعالیٰ کرن یمن برکت جمعیت اہلی جموں کشمیر کرن برکت پریت کن خیر نش خیر ست کرنس مالا مال پریت کن شر نش بچین اللہ تعالیٰ جمعیت اہلی جموں کشمیر یہ سو جمعیت اس خالص قرآن و سنت علی فہم صحابہ علی فہم سلف و صالحین دعوت اللہ تعالیٰ دینس پنس جمعیت پز پہ ہمیشہ لول بھرن توفیق اس دین اللہ تعالیٰ ہمیشہ پنس جمعیت ست مضبوط روزن توفیق رب العالمین کرن سن صدر محترم برکت یس مختصر ٹیمس مختصر وقت کرن اللہ تعالیٰ برکت اللہ تعالیٰ بنین سہ یہ مجلس یہ بنین اللہ تعالیٰ پنہ خطر یہ بنین سانہ خطر صدقہ جاریہ وصلی اللہ وسلم وبارک وانعم علی نبینا محمد وعلى آلہ وصحبہ اجمعین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک السلام علیکم تیرے گل رنگ نو بہاروں کو سلام